أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ہر چیز دی زین حسین جو ہے، ہر چیز حسین کوں سݙ مارے، نقصان ایمان دا تھیندا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد عامر رو پئی ہے، اذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتے، قرآن حسین کوں سݙ مارے۔ حمد و صلوٰۃ و سلام دے بعد اللہ پاک اڄ دی اے چپ والی حاضری اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ پتہ نہیں ساݙی اڳلی محفل بݨسی کیویں۔ ایݙے سیریس مزاج میں پورے ڈویژن اچ کینی ݙٹھے، جیڑھے اتھائیں اپݨے رلدے وسیب اچ ݙٹھے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ چلو جے جیݙے سردار ہیوے تہاکوں نبھی، اساں ذکر سوہݨے دا کرݨے، کر کے وقت پاس تھی ویسی۔ اللہ پاک شہر خاموشاں اچ کݙہیں کݙہیں موقع ݙے ݙیندے، چپ والے شہر اچ ٻولݨا پئے ویندے، پڑھݨا پئے ویندے۔ او جیویں قرآن دا حافظ رات دے ٹائم چپ والے شہر اچ ونڄ ٻاہوے، تلاوت کیتی رکھدے، نہ کتھوں سبحان اللہ آندی ہے، نہ الحمدللہ آندی ہے، نہ ماشاء اللہ آندی ہے۔ وقت آ ویندے رہندن۔ قرآن دی آیت، چلو اے جیڑھے فرنٹ والے میݙے ݙو ترے اپݨے ٻیٹھے وے تھے، اے تساں سبحان اللہ آکھو ٻیٹھے، میݙی حوصلہ افزائی تھیسی پئی۔ اے تاں سردار لوگ ہن، انہیں کنے سبحان اللہ اکھواوݨ ݙاڈھا اوکھا ہے۔ اللہ کرے وسدے رہو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اللہ تہاکوں سدا سلامت رکھے۔ جتھاں ٻیٹھے وے، جیویں ٻیٹھے وے، جیڑھی حالت وچ ٻیٹھے وے، صدقہ ایں سوہݨے قرآن دا، ایویں وسدے آباد تے شاد رہو۔ اللہ نے قرآن وچ آیۂ بینہ جیڑھی میں پڑھی ہے، اللہ نے فرمائے، کل نفس ذائقۃ الموت۔ اللہ فرمائے، موت دا ذائقہ ہر جاندار چیز نے چکھݨے۔ جیڑھا ٻول سڳدے او آکھے سبحان اللہ۔ جیڑھا سر لوݙے، اوندی مجبوری ہے، ٻول نہیں سڳدا، او سر لوݙے۔ جیڑھا ٻول سڳدے او آکھے چا سبحان اللہ۔ قرآن دی آیت ہے، ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھݨا۔ پیریں اڄ نہ ڳیوسے کل تاں سہی۔ ویسوں سنج صباحیں، اے خالی رہسن جاہیں۔ اساں پکھی پردیسی ابھے سر دے، ݙو ݙینہہ دیاں خلقاں ای۔ خالی ہتھ آئے ہیں۔ اتھاں دولت دے انبار لئے سے۔ اتھاں رقبہ جات خرید کیتے سے۔ باغات اعلیٰ نسل دے تیار کیتے سے۔ عظیم الشان کوٹھیاں سالیں دے پندھ وچ تیار کرائے سے۔ قیمتی گاݙیاں خرید کر کے تلے رکھیے سے۔ دنیا وچ دھوڑاں پٹیے سے۔ لیکن جݙݨ پیغام اجل آئے، جݙݨ نقارہ موت دا وڄے، جݙݨ عزرائیل ہوݨی تشریف گھن آئن، اوں ویلے نہ اوں جاگیردار کوں ݙٹھے، نہ اوں سردار کوں ݙٹھے، نہ اوں میاں صاحب کوں ݙٹھے، نہ اوں زمیندار کوں ݙٹھے، اوں نہ ڄام کوں ݙٹھے، نہ خان کوں ݙٹھے۔ اوں آ تے گوݙا رکھ ݙتے، پیغام پورا تھی ڳئے۔ بندہ جیڑھے ویلے ٹریے، خبر ہی کائنی، یا سکھا سیتا ہا یا موت دے پٹڑے تے سم ڳئے۔ اللہ اکبر۔ میں ایݙے منہ کراں، کیونکہ محفل دا ڈھنگ ہی ہے جیہاں بݨ ڳئے۔ اتھ دنیا کوں سوہݨے بݨاوݨ واسطے، ناں پیدا کرݨ واسطے کتنا جتن کرینے ہیں، کتنا محنت کرینے ہیں، کتنا کوشش کرینے ہیں۔ میرے سردارو، شالا کرے قیامت تک وسدے رہو۔ دنیا دی آبادی واسطے، دنیا دی زینت واسطے ٻہوں وݙے اساں امتحان عبور کر کے ناں پیدا کرینے ہیں۔ قبر دی وی تیاری ہے، حشر دی وی اللہ رسول تیاری دا حکم ݙتے۔ او تیاری بھل ڳئے ہیں، مسلسل اساں دنیا دی ترقی آلی تیاری اچ لڳے ودے۔ دنیا بݨ ونڄے، ناں پیدا تھی ونڄے۔ ایں غفلت دی نندر دے اندر ہیں غافل بھولا، نہ موت کوں۔ کائنات دے اندر اساں جستجو ہی صرف دنیا دی رکھی ہے۔ ڳول ہی اساں دنیا دی کیتی۔ اللہ اعلان فرمایا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ اے میرے سلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کل نفس ذائقۃ الموت۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ موت دا ذائقہ چکھݨا ہے، موت دا پیالہ چکھݨا ہے، بھلے سیاسی لیول تے تہاݙی پارٹی دا ناں ہووے، لیڈرشپ وچ تہاݙے رلے دا سنگی ناں ہووے، پر جیڑھا کل جنازہ تھئے ڄام واجد علی پونٹے دا، نوجوان کی عمر ہاسی، نہ ہئی ہنڈیا ہویا، نہ ہئی اصلوں ڳیا گزریا۔ سڄݨو، جیڑھے ویلے موت دا دا نقارہ وڄیا ہے۔ جیڑھے ویلے عزرائیل پیغام گھن کے آئے، اوں نہ عمر کوں ݙٹھا ہے، اوں نہ شکل کوں ݙٹھا ہے، اوں نہ دولت داری کوں ݙٹھا ہے، اوں نہ رقبہ جات کوں ݙٹھے، اوں آ تے پیغام والا سنیہا پورا کر چھوڑیا ہے۔ پیریں اڄ نہ ڳیوسے، کل تاں سہی۔ آخر سوہݨے سوہݨے نوجوان موت دا پیالہ پی کے ویندے پئن۔ آخر اپݨی زندگی دا لیمٹ والا او ٹائم حصہ پورا کر کے دنیا چھوڑ کے ویندے پئن۔ مٹے نامیوں کے نشاں کیسے کیسے، مٹے نامیوں کے نشاں کیسے کیسے، زمیں کھا گئی نوجواں کیسے کیسے۔ جئیں پیدا کیتا ہے، جئیں بݨایا ہے، جئیں سوہݨی صورت ݙتی ہے، جئیں سوہݨے خد و خال ݙتن، جئیں قبلہ سوہݨی شکل عطا فرمائی ہے، جئیں سوہݨی قد و قامت عطا فرمائی ہے، اوندا وعدہ ہے، اڄ بݨا چھوڑیے می، ولدا ہوں جا تے تیرے میرے مالک نے۔ بسم اللہ۔ اللہ سلامت رکھے۔ آخر پہنچی وہاں پہ لاش جہاں کا خمیر تھا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ جیڑھے ٻیٹھے وے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وپریں دی محفل نہ بݨاؤ، عشق آلی محفل بݨاؤ۔ وپریں اچ کم اڳاں پچھاں تھی ویندا رہندے۔ ݙوری ربط اللہ دے ذکر نال جوڑو، نہ تروڑو ایں ربط کوں، نہ تروڑو ایں اللہ دے ذکر والے لمحے کوں۔ اپݨے ذہن کنے ذہن حاضر باش رکھو۔ سنیہے ݙیوݨ والے کوں نی ݙکھیندا، ݙکھیندا اے ہے کہ سنیہا ملدا کیندا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ بندہ قاصد دی قدر نی کریندا، جیندا پیغام ہوندے بندہ ہوندی قدر ونڄ کرے۔ قدردان لوگ ہی وے، تہاݙے اڳوں میں قدردان دا ذکر ٻیٹھا کرینداں، جئیں ساری کائنات کوں عزت عطا فرما۔ اے ہوندا پاک سنیہا ہی وے۔ تہاݙی مرضی، دل نال سݨو، بھاویں بے دلی نال سݨو، پر قرآن دا فیصلہ تے وعدہ سچا ہے۔ کرو زیارت، کل نفس ذائقۃ الموت۔ قرآن دا وعدہ سچا ہے جو ہر ذی روح شے نے، ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھݨے۔ بے شک، بے شک۔ اے ہے قرآن دا وعدہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فیصلہ۔ سبحان اللہ۔ کوئی ایں آیت تے ٻولے تاں وی موت دا پیالہ پیوݨے۔ کوئی آیت دی تائید کرے یا نہ کرے، موت دا ذائقہ ہر جاندار چیز نے چکھݨے۔ سبحان اللہ۔ اے وت اپݨے عملیں دے اتے ہے۔ اساں ایں پیالے وچ، ذائقے وچ کڑواہٹ پیدا کروں، موت آلے ذائقے وچ اینکوں کوڑا کروں تاں ساݙی مرضی ہے، اگر اینکوں مٹھا کروں تاں ہی ساݙی مرضی ہے۔ اے اختیار ہی اللہ تیکوں میکوں عطا کر۔ بے شک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذائقہ جو ہے موت دا، ساݙے ہتھ وسیے سودا ہے۔ اے کوڑا کیویں تھیندے ذائقہ؟ اے مٹھا تے ٹھڈا کیویں تھیندے ذائقہ؟ ایندے وچ بات صرف عمل دی ہے۔ بے شک، سبحان اللہ۔ عمل چنڳا کریسوں، نماز پڑھسوں، قرآن دی تلاوت کریسوں، اللہ رسول کوں یاد کریسوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاں ایندا ذائقہ ٻہوں سوہݨا تھی ویسی، ٻہوں مٹھا تھی ویسی، من بھاوݨا تھی ویسی۔ اے من بھاوݨا ذائقہ کیویں ہوندے؟ عزرائیل اللہ دی بارگاہ وچ عرض کریندے، مولا، اے کیسا انسان ہے جیندی میں روح قبض پیا کریناں، ایندے پیراں کنے ڳیاں، ایندے پیریں آلے پاسوں ہی روح نمی قبض کر سڳیا۔ اللہ، ایندے ہتھیں آلے پاسے آیاں، ایندے ہتھیں کنے ہی روح نمی قبض کر سڳیا۔ ایندے چہرے آلے پاسوں سراندی کنے آیاں، اللہ، میں روح نہیں قبض کر سڳیا۔ ایندے کنیں کنے ڳیاں، روح نہیں قبض تھئی۔ اکھاں کنے ڳیاں، روح نہیں قبض تھئی۔ ایندی منہ زبان ݙو ڳیاں، کہیں پاسوں جو میں روح نہیں قبض کر سڳدا۔ آخر انسان ہے کیہے جیہاں جیندی میݙے کول روح قبض نہیں تھیندی؟ اتوں ٹائم we قریب تھی ڳئے ایندے مر ونڄݨ والا۔ اللہ فرمائے، اے ریسینکا کائے نہیں، عملیں دی بار ایں بندے دے کول موجود ہے۔ توں پیریں آلے پاسے وینے، ایندے او پیر ہن، او پیر ہن جیڑھے پنج وقت میں خدا دے گھر ݙو نماز واسطے لنگھ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ اے کوئی عام انسان دے پیر تاں نہیں بے شک، بے شک۔ جو توں تیزی نال ونڄ تے روح قبض کر گھن۔ میرا اللہ، میں دے ڳیاں، میرا مالک، میں روح نہیں قبض کر سڳیا۔ ہتھیں آلے پاسے۔ بے شک، سبحان اللہ۔ اللہ فرمایا اے، اے او ہتھ ہن جیڑھے ہر ویلے میݙی دربار وچ اٹھے رہ ویندے ہن، ہر ویلے قرآن انہیں ہتھاں دے اتے رکھیا ہویا ہوندا ہا۔ قسم واسطے نہیں، ہتھ واسطے نہیں، قرآن چاوے ہا، قرآن دی تلاوت کرݨ واسطے ہر ویلے ہتھاں دے اتے قرآن رکھ ٻہندا ہا۔ ہر ویلے انہیں ہتھاں دے اتے میݙے ناں دیاں تسبیحاں پڑھدا ہا ٻیٹھا۔ ہر ویلے انہیں ہتھیں دے نال میݙے ناں دیاں خیراتاں ونڈیندا ہا، میݙے ناں دے صدقے ݙیندا ہا۔ ریسینکے ہتھ کائے نہیں۔ میں جیڑھے ویلے عزرائیل آہدے، اللہ، ہتھیں کنے وار کرݨ پیاں، ایندے صدقات، خیرات، نیک عمل اڳوں آ ڳئے۔ میں حملہ نہیں کر سڳیا، میں سراندی آلے پاسوں ول آیاں۔ اللہ، ایندے کنیں کنے میں حملہ کیتے، ایندی روح قبض کر گھناں، لیکن اے او خوش نصیب انسان ہے، پتہ نہیں ایندے کنیں دے عمل کیڑھے ہن۔ اللہ نے فرمایا، عزرائیل، اے او نیک بندہ ہے جیندے کنیں وچ یا قرآن دی آواز ہوندی ہے یا خود ذکر رب رحمان دی آواز ہوندی ہے۔ جیڑھے ٻولے ہو، تہاݙی مہربانی، ٹائم we اویل ہے، لیکن 10:30 تک دا حکم ہے، توجہ کرݨی ہے۔ 10 کوں ݙیکھ تے میݙے سڄݨ ٹائم پورا کر کے تشریف گھدی آندن۔ میں مشکور ہاں جناب دے آوݨ دا کہ تساں تشریف گھن آئے وے۔ زہرا دا بابا تہاݙے اتے راضی ہووے۔ اللہ اکبر، شالا کرے تہاݙیاں سرداریاں قائم رہن، صدقہ ایں سخی پاک قرآن دا۔ اللہ پاک تہاکوں اپݨی اولاد نال وسدا تے آباد تے شاد فرما۔ بابا اپݨے محبوب دے صدقے تہاکوں اللہ قیامت تک سلامت رکھے۔ تہاݙے ویڑھے وسن، تہاݙا گھراݨا وسے، تہاݙا خاندان وسے۔ میں نکمے دی دعا ایندے، اللہ، ایندے ہتھیں کنے آیا، روح نمی قبض کر سڳیا۔ میݙا مالک، میں ایندے سراندی آیا، کنیں کنے نمی روح قبض کر سڳیا۔ اکھ آلے پاسوں ڳیا، میݙا اللہ، میں اکھ آلے پاسوں گیا سوئی، ایندا روح نہیں قبض کر سڳیا۔ اللہ فرمایا ہے، عام اکھ نہیں، اے او اکھ ہے جیڑھی ہر ویلے ایں قرآن دی زیارت کریندی ہے۔ کرو زیارت میرے سردارو، صدقہ ایں پاک قرآن دا تساں جیوو۔ اللہ تہاکوں اپݨی آل اولاد نال سلامت رکھے۔ ایں پاک قرآن کوں باوضو تھی تے چاتا کرو۔ ایں قرآن کوں قبر دا ضامن بݨا گھنو۔ ایں قرآن کوں قبر دا مونس تے ساتھی بݨا گھنو، مددگار بݨا گھنو۔ ایں پاک قرآن نے قبر وچ جتھاں اولاد نال نہ ہوسوے، جتھاں دولت نال نہ آسی، جتھاں جائیداد نال نہ آسی۔ سکندر جب چلا اس دنیا سے، سکندر جب چلا اس دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ دولت دی پہلے آکھیم اتھائیں رہ ویسی، سارا شیاں اتھائیں رہ ویسن، مربع جات، باغات، کوٹھیاں، بنگلے، گاݙیاں اتھائیں رہ ویسن۔ خالی کلا انسان جیڑھے ویلے ݙوہاں مٹھی بند نہیں، ہتھ کھلے ہوئے ہوندن۔ مولا کیا راہ ہے، انسان تاں ویندا پئے، مٹھ بند تھی ونڄے ہا۔ اللہ فرمایا، کائنا، کائنا، دنیا او ہے جیڑھی ایندے مٹھی کھول تے ݙیکھے ہا، کوئی شے نال تاں نہیں چاتی ویندا۔ میرے اللہ فرمائے، میں ایں مخلوق کوں ڄاݨنا، میں خالق ہاں، اے میری مخلوق ہے۔ اللہ فرمایا ہے، میں ایں مخلوق دا پیدا کرݨ والا ہاں، میکوں علم ہے پیا جو اے مخلوق کیہاں چاہیے۔ ماشاءاللہ۔ اے مخلوق ڳئی ہے سرداریں دی، شالا کرے ایویں سوہݨیاں محفلاں وچ اللہ آوݨ دا موقع ݙیوے، محفل غم دی نہ ہووے، محفل میݙے نبی دے میلاد دی ہووے۔ سجیو انسان دنیا کنے جیڑھلے ٹردے ہتھ خالی ہوندے۔ چاچا سائیں ہتھ کھلے ہوئے ہوندے۔ مرݨ آلا آہدے ݙیکھ گھنو ہاں، ہتھ کھلے ہن، کوئی شے تہاݙی چاتی تاں کائنی ویندا۔ اور ایہو آہدا وینا ہے، منی وینا امر الٰہی، منی وینا امر الٰہی، ہر ہک توں مکلائی وینا۔ ݙیکھ گھنو ایں دنیا توں میں۔ بے شک، بے شک، کیا چائی وینا میں۔ اللہ اکبر۔ قبریں دے اندر دیرے جیڑھے ویلے ونڄ لیندے انسان، میں قربان ونڄاں، اکھ کنے آہدے میں روح قبض کرݨ پیاں، پر اکھ کنے نمی کر سڳیا۔ مولا کیا راہ ہے؟ اللہ فرمائے، اے اکھ حیا دے وچ جھکݨ والی ہئی ایں شخص دی۔ اللہ فرمائے، اے اکھ ہر ویلے قرآن دی زیارت کرݨ والی ہئی۔ اللہ فرمائے، اے اکھ کہیں غیر محرم، غیر عورت توں نہ اٹھدی ہئی۔ ایں وجہ توں تیݙے اتے اے لاڳو تھئے کہ ایندے عمل چنڳے ہن، اکھ والے وی، اتے توں نہ ونڄ سڳیا۔ میݙا اللہ، ایݙو ویلا ایندا قریب تھی ڳئے، میں روح قبض کرݨی ہے، میݙی ڈیوٹی جو لئی ہئی، میں کیویں ایندی روح قبض کراں؟ کل نفس ذائقۃ الموت، جئیں موت دا پیالہ چکھݨا ہے، اللہ اے کیویں پیالہ پیسی؟ اللہ فرمایا ہے، پیراں کنے نہ کم کر سڳیا، ہتھاں کنے روح قبض نہ کر سڳیا، ایندے کناں کنے، ایندے اکھاں کنے، ایندے منہ کنے نہ روح قبض کر سڳیا، کہیں ذریعے نال تئیں ایندے اتے وار نہیں کیتا۔ کہنا میرا مولا، اللہ فرمایا ہے، ویلا قریب تھی ڳئے، جی مالک، ٹائم پورا ودا تھیندے ایندا دنیا کنے ٹر ونڄݨ دا۔ جیڑھے ویلے اے ڳالھ تھئی ہے، ایݙوں ہک دھی تے پتر اوندے ڳل ڳلاویں آ لڳے، رو کے آہدن، اماں کیوں ویندی پئی دنیا کوں چھوڑ کے؟ رو کے دھی آ لڳی ہے ڳل ڳلاویں، آہدی ہے، اماں جو ویڑھا ویران لڳسی، اماں کوئی دھی پتر سݙݨ والا ہی۔ قبر اچ کیویں ٻہہ تے گزریساں، توں تاں جھوکاں لݙا تے ویندی پئی۔ اماں میں تنہائی اچ اڳے تیݙے نال ٻہندی ہامی۔ اماں میکوں مٹھیاں ٻولیاں سݨویندی ہاویں۔ اماں میکوں سوہݨے درس ݙیندی ہاویں۔ شالا کرے ساݙی ایں ماں دی قبر جنت دا باغ ہووے، جیندی محفل وچ آئے ٻیٹھے وے۔ ماواں ہوندیاں نے ٹھنڈیاں چھاں۔ ماں نال پیار کرݨ والا جیڑھا ہی نہیں ڳیا بھئی، اچی آکھے چا ذرا سبحان۔ جیکوں ماں نال پیار ہے، اوہ ٻولے۔ جیڑھا ماں دے نال نہ اٹھیا ہے، نہ ٻیٹھیا ہے، نہ ماں دی محبت یاد ہے، نہ ماں دی لولی یاد ہے، جیڑھے نینگر کوں نہ ماں دا پیار یاد ہے، نہ ماں دا جھولی پاوݨ یاد ہے، او چپ رہے۔ جیکوں ماں دی ہر ہر ادا پسند ہے، اچی آکھے چا سبحان۔ شالا کرے جیوو میݙے سردارو۔ زہرا دا بابا، اللہ تہاکوں سکھ ݙیوے۔ مولانا صاحب تاں تشریف گھن آوو۔ اللہ پاک اپݨے حبیب دا صدقہ دنیا دے بقیہ امتحانات کنے اللہ تہاکوں کلی کرم نال، مہربانی نال اللہ پاک نظر کرم فرماوے، کلی شفا عطا فرماوے۔ جیڑھے راضی ٻیٹھے وے ذوق نال آکھو سبحان۔ جیڑھے ویلے عزرائیل آہدے، اللہ ایندا ٹائم پورا تھی ڳیا ہے۔ میرے مالک نے فرمایا، اپݨے ہتھ دی تلی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمائے، عزرائیل، اپݨے ہتھ دی ہتھیلی تلی تے لکھ میݙا ناں، سوہݨا ناں، اللہ۔ کیا کر؟ اللہ لکھ اپݨے ہتھ دی ہتھیلی تے۔ جبرائیل ہی نہیں، عزرائیل ہے جیڑھا روحاں قبض کریندے، اوں اپݨے ہتھ دی ہتھیلی تے سوہݨا لفظ لکھے، اللہ۔ مالک، تہاݙا ناں مبارک میں اپݨی ہتھیلی تے لکھ گھدے۔ اللہ فرمائے، ایندی اکھ دے سامݨے میݙا ناں گھن آ۔ مالک، اے کیا تھیسی ول؟ اللہ فرمائے، ݙیکھ گھنی، جݙݨ اے میݙے ناں کوں ݙیکھسی، اے جھوم جھوم تے ٹھرݨ پئے ویسی۔ اچھا، اللہ فرمائے، ہاں۔ عزرائیل، ہتھیلی تے ناں لکھ، مرݨ والے دی اکھ دے سامݨے گھن آئے۔ جس ویلے عزرائیل آہدے، میں اپݨے ہتھ کوں اوندے سامݨے آندا ہے۔ عزرائیل آہدے، کوئی پتہ کائے نہیں، جوان یا ٻئی کیفیت اچ ہا، یا رب دے ناں کوں ݙیکھ کے وجد دے اندر آ ڳیا ہے۔ اللہ اکبر۔ عزرائیل آہدا ہے، ہوں گھڑی اچ میں اپݨا وار پورا کیتا ہے۔ کل نفس ذائقۃ الموت۔ جیڑھے ویلے عزرائیل آہدا ہے، میں وار کیتا ہے، سڄݨو اے دنیا مٹھی رڄ اے پئی، ایکوں چھوڑݨ ویلے پتہ چلدا ہے۔ جیڑھے ویلے انسان چھڑیندا پیا ہوندے، جیڑھے ویلے دل من ویندے جو ہݨ بچدا ہی کائنی، جیڑھے ویلے انسان کوں خبر لڳ ویندی ہے جو پیراں دے ناخن کنے روح چھکیجݨ پئے ڳئی، کیڑھی چیز ساݙے ہتھ دے اندر ہے۔ اڄ تیݙی مرضی ہے، پیر جتھ چا کے رکھ ݙیویں، رکھ ݙے۔ پیر تاں تیݙے خدا ݙتا ہے، طاقت تے انرجی وی تیݙے خدا کریم نے عطا فرمائی ہے، لیکن اللہ تیکوں دنیا دے امتحان اچ، دارالامتحان اچ جو بھیجیا ہے، اللہ نے تیݙا امتحان گھنݨا ہے۔ امتحان وچ پاس تھیوݨا تیݙا کم ہے، تیݙا اپݨا عمل ہے، پاس تھیویں یا فیل تھیویں، تیݙا اپݨا عمل ہے جو توں دنیا وچ پرچے صحیح حل کریں یا غلط حل کریں، تیݙے اپݨے اختیارات وچ اللہ رکھے کہ جنت خرید کریں یا دوزخ دا رستہ پسند آ ونڄے۔ او میݙا سڄݨا، دنیا چھوڑ ونڄݨی ہے، آخر موت ہے، آخر موت ہے۔ کب تک رہے گی کتاب سادہ، کب تک رہے گی کتاب سادہ، کبھی تو آغاز باب ہوگا جنہوں نے، جنہوں نے بستی، جنہوں نے بستی، جنہوں نے بستی اجاڑ ڈالی، کبھی تو ان کا حساب۔ جنہیں اپݨے دل نال ہی وستی کوں ویران کر چھوڑے، جنہیں نماز کنے غفلت کیتی ہے، جنہیں قرآن دی تلاوت کنے منہ موڑیا ہے، جنہیں اللہ دے احکامات کوں کنڈ کیتی رکھی ہے۔ سڄݨا، او ویلا وݙا پچھتاوے دا ہوندے، جیڑھے ویلے الصاعق بالصاعق، انسان پنی نال پنی پیا رگڑیندا ہوندے، جیڑھے ویلے انسان دا ساہ ماندا تھی ویندے، جیڑھے ویلے تھی ویندی ہے، جیڑھے ویلے انسان بے چین تھی ویندے، سارے رشتے دار کٹھے ہوندن، اماں ہی روندی کھڑی ہے نال کھڑ تے، بابا ہی روندا کھڑے، جے جیݙا رئیس پیو ہا کجھ نہیں کر سڳدا، جے جیݙا امیر بندہ ہا گھر والی کجھ نہیں کر سڳدی۔ جیڑھے ویلے بے چینی تھیندی ہے، اٹھیا ٻیٹھا ہے تاں سم ویندا ہے، ستا پئے تاں پاسا پترا گھندے، پاسا پترائس تاں ول اٹھی ٻیٹھے، ہتھ وچ ہتھ پا کے مسلیندا پئے، پیر دے اتے پیر رکھ کے زور پنجے دا ݙیندا پئے۔ سڄݨا، دنیا کنے ٹرݨ دا وݙا اوکھا ویلا ای۔ نہ کر غفلت، میں ہتھ ٻدھی کھڑا ہاں۔ شالا کرے نبی دی امت تاں نیکیں آلے رستے دے اتے ٹرݨ لڳ ونڄے ہا۔ قرآن نال پیار کر گھنوں ہا، نماز پنج وقت دی ادا کرݨ شروع کر ݙیوں ہا۔ ایں زندگی کوں سوہݨے بݨاوݨ واسطے سوہݨے رستے اختیار کر گھنوں ہا۔ وݙا اوکھا ویلا ای، مولوی اپݨی زبانی نہیں ݙسیندا۔ اساں تاں میں منبر رسول تے کھڑا، موت تے موعود ہویندا ای کائنی، کئی دل کمب ویندن، موت کوئی سکھی تاں کائنی۔ میرا نبی فرمیندے، شالا موت دی تنگی کنے بچے، نزع دے ویلے دی اکاہٹ کنے بچے۔ نبی امت واسطے دعا کیتی ہے۔ آقا، مرݨ والے دی کیفیت جیڑھے ویلے روح نکلدی ہے، کیویں ہوندی ہے؟ سُݨ سڄݨا، میݙے نبی دا فرمان۔ حضور فرمیندن، جیویں دھاڳے دار کپڑے کوں، حضور فرمیندن، ململ دے کپڑے کوں ایں ٻیڑی دے ڈھینگر دے اتے رکھ ݙیوو، دگھیر کے رکھو۔ میݙا نبی فرمیندے، جیڑھے ویلے چھکیسو اونکوں، او صحیح سلامت کائنا آسی، ثابت کپڑا کائنا لاہسی ٻیڑی دے اتے۔ میݙا نبی فرمیندا ہے، جیڑھے ویلے اینکوں چھکیسو، حضور فرمیندن، تند نال تند تھی ویسی، دھاڳے نال دھاڳا تھی ویسی۔ میرے آقا فرمائے، جݙݨ روح قبض تھیندے، جسم دی حالت تند تند تھی ویندی ہے، جسم دے ہک ہک وال کنے روح نکلدے۔ تجربہ کر گھن، جیویں جسم دے حصے توں، کہیں جسم دے حصے توں ہک وال پٹے اتے جسم پورے کوں، باڈی پوری کوں، جے جیݙا بندہ ہارڈ ہے پیا، جے جیݙا بندہ باڈی بلڈر ہے، لیکن ہک وال چھوٹے جئے پٹݨ نال پورے وجود دے اتے اثر تھیندے، پین تھیندی ہے، درد تھیندے۔ جیڑھے ویلے سڄݨا عزرائیل دا گوݙا سینے تے آ ونڄݨے، جتھاں دھی رو تے پاسے تے ݙیہدی کھڑی ہوسی، جتھاں دل والی گھر والی سائیڈ کنے ٻہہ کے نیر ٻیٹھی وہیندی ہوسی، جتھاں پتر بے چین تھی تے ݙیہدے کھڑے ہوسن، جتھاں ٻڈھڑا بابا اپݨے ٻئی کوں ݙک کے آہدا کھڑا ہوسی، نہ ونڄیں یارا، تیݙا درد نہ ملیا میکوں۔ جتھاں ڄماوݨ والی ماء بے چین تھی تے خالی جھولی تے تاڑی ٻیٹھی ہوسی، اتھاں عزرائیل نے کہیں ݙو نہیں ݙیکھݨا، اتھاں عزرائیل نے، اللہ فرمائے، عزرائیل جاندے ہو تاں آکھو چا ذرا سبحان۔ تیکوں کہیں دے اتے رحم وی آئے کݙاہیں، جݙݨ تیں روح کہیں دی قبض کیتی ہے، کہیں دے اتے ترس وی آئے تیکوں؟ اللہ اکبر۔ میݙا مالک پیا پچھدے، عزرائیل۔ اللہ۔ آہدے اللہ، ہک تھاں میکوں رحم وݙا آئے۔ میرا اللہ، تیݙا پیغام ݙیوݨا جو ہا، مجبور ہامی، نہ رہ سڳدا ہامی۔ اللہ فرمائے، حالانکہ رب ڄاݨ ڄاݨ ہے پیا، ان اللہ حالانکہ ہر شے دے اتے محیط ہے، اوندا احاطہ ہے، ہر شے دے اتے او آپ قادر ہے پیا۔ میرے اللہ کوں علم تاں ہا پیا، لیکن عزرائیل دی زبانی سݨنا ہا۔ جیڑھے ویلے اللہ پاک نے حکم فرمائے، عزرائیل آہدے مولا، جیڑھے ویلے سمندر دے لہریں تے موجیں دے اندر ہک ٻہوں وݙا ٻیڑا ٹریا ودا ہا، اللہ حکم تھی ڳئے، ٻیڑے دا پھٹا ونڄ کے جلدی کر چھک گھن۔ میݙا مولا، میں تہاݙے حکم دی تعمیل کیتی ہے۔ ٻہوں خوشی دے نال ٻیڑا چلدا پیا ہا، میں ونڄ تے تلے پھٹا چھکیا ہے۔ اللہ تیں حکم کیتے ٻیا پھٹا چھک، میں چھک گھدے۔ میݙا اللہ، سمندر دیاں طغیانیاں اوں جہاز ٻیڑے وچ آ ڳئن۔ میݙا اللہ، جیڑھے ویلے پاݨی آیا ہے، ٻیڑا ٻݙݨ پئے ڳئے۔ میݙا اللہ، ہک عورت ہئی، میرا مالک، جیندا نوزائیدہ ٻچہ رلیا ہا پیا۔ لوگو، میرے نبی فرمایا ہے، بے نمازی آ، میکوں تیݙے اللہ کنے تاں اتنا نفرت تھی چکی ہے۔ امتی میݙا سݙویجے تے بے نمازی ہووے۔ سچی ڳالھ کروں تاں لوگیں دے چہرے مایوس تھیوݨ پئے ویندن۔ ایکوں اپݨی طرف نہ ڈھالیا کرو۔ ہتھ ٻدھی کھڑاں، کل محشر دے میدان وچ اللہ دی دربار وچ ساݙے گریبان پکڑیجݨن۔ اللہ ساݙے کنے سوال کریسی، تہاکوں جو ممبر ݙتا ہامی، خالی ڈھڈ واسطے تبلیغ کیتی ہاوے یا کوئی میݙا مشن ہی پورا کیتا ہاوے، جیڑھا میݙا حکم ہا پیا؟ ذرا ساکوں اڳلے رستے کنے بچݨ دا موقع ݙتا کرو، چنڳی ڳالھ کوں سݨ گھدا کرو، چنڳی ڳالھ توں سݨی کر، کہیں دی ذات نہ پُݨی کر۔ اللہ واسطے توجہ کرو، جیڑھے ویلے میرے مالک نے حکم کیتے، آہدے اللہ، ایہو ویلا ہا تیں حکم کیتے، انہاں ماں پتراں کوں بچا ݙے۔ میں پھٹا ݙے کے انہاں کوں روانہ کر ݙتا ہے۔ جہاز دا جہاز غرق تھی ڳئے، اللہ کوئی رحم نہیں آیا میکوں۔ میرا اللہ، جیڑھے ویلے موجاں وچ او ماں پتر چلدے رہ ڳئے، چلدے رہ ڳئے، کنارہ نیڑے لڳا ہے۔ اللہ فرمایا ہے، جلدی کر، اینکوں ٻاہر گھن آ۔ کنارے کنے ٻاہر ماں پتر آ ڳئے۔ عین جنگل ہے، سینٹر جنگل دا۔ اللہ فرمایا ہے، جلدی کر، ایندی ماں دی روح قبض کر گھن۔ اللہ، معصوم ٻچہ ہے، آواز قدرت آئی ہے، روح قبض کر۔ میݙا مالک، تہاݙا حکم ہا، میں نوزائیدہ ٻچے دی ماں دا روح قبض کیتے۔ اللہ فرمایا، تیکوں کیا پتہ ہے میں اوں گھڑی دے وچ امتحان کیوں ݙیندا آیاں؟ او کون ہا جیڑھا اوں گھڑی دے وچ کلھا رہ ڳیا ہا، ماں ٹر ڳئی ہے، جیندے وچ موجودگی دے اندر جہاز ہی نظر تھی ڳیا لہریں دے۔ اللہ فرمایا ہے، تیݙا ایہو نظریہ ہا، معصوم ٻچہ ہے، معصوم لال ہے پیا، لیکن ساکوں پتہ ہا، اساں پیدا کیتا ہا، اساں اینکوں زندگی ݙتی ہئی، اساں اینکوں جہاز دا سفر کروایا ہا، اساں اینکوں کنارے لایا ہا، اساں ایندی ماں کنے اینکوں دور کر ݙتا ہا، لیکن میں رب نے ایندی پرورش کیتی ہے، ایندے اندر دا حالات سارے میں آپ ڄاݨدا، کیونکہ میں علام الغیوب ذات ہاں، میں غیب دیاں خبراں رکھݨ والی ذات ہاں، میں ایندی حفاظت ہی کریندا رہ ڳیا۔ میں جنگل دے اندر ایندے اتے پہرے ݙیویندا رہ ڳیا۔ میکوں پتہ ہا، اے او جابر ہے جیڑھا نبی دے برابر آ تے مقابلہ کریندا رہ ویسی۔ ایکوں پالیا ای میں آپ، تیݙے میݙے رب دے اختیارات اچ۔ ہتھ ٻدھی کھڑاں، عارضی زندگی دے اندر ایہو جیہاں سلیقہ اپنا گھن۔ جݙݨ قبریں وچ ڄلدے پئے ہو، لوگو، جتھاں رشتے دار روندے کھڑے ہوون، جتھاں بھیݨیں بھرا روندے کھڑے ہوون، جتھاں پیو ماں بے وس تھی تے روندا پیا ہووے، جتھاں دھی پتر روندے کھڑے ہوون، جتھاں یار سنگی روندے کھڑے ہوون، تیݙا چہرہ ایں حالت دے اندر ہووے کہ ݙیکھݨ والا ہش ہش کر اٹھے، جݙݨ کلہی قبر دے اندر ونڄ سمیں، میں قبر اندھیری میں، گھبراؤں گا جب تنہا، میں قبر اندھیری میں، گھبراؤں گا جب تنہا، امداد میری کرنے آ جانا رسول اللہ، امداد میری کرنے آ جانا رسول اللہ۔ ہتھ ٻدھی کھڑاں، اینجھا عمل اپݨا چا، قبر بعد اچ آوے، قبر دا ضامن محمد کریم پہلے چلدا۔ نہ ونڄا زندگی دنیا دے لہو لعب وچ، نہ ضائع کر بے نمازگی اچ زندگی، پل پل دا حساب ݙیوݨا پوسی آ۔ اڄ تیکوں میکوں سرداری دا فوق ہے، کل جیڑھے ویلے خواری the time آوݨے کیا تھیسی؟ اڄ تیکوں میکوں غفلت دی نندر اے، چھوڑ ݙے غفلت دی نندر کوں۔ پتہ نہیں کتنی عرصہ اڳلا قبر اچ اساں سمݨا ہے، نندر کرݨی ہے۔ اوں نندر کوں سوچ کے دنیا دی غفلت والی نندر کنے بیدار تھی ونڄ نینگرا۔ ایہو ویلا ای اپݨے رب کوں مناوݨ دا، ایہو ویلا ای حی علی الصلاۃ دے سݙے تے، حی علی الفلاح دے سݙے دے اتے اللہ دے گھر ونڄݨ دا۔ ایہو ویلا ای اڄ سکھی زندگی آئی، اڄ ݙکھ کائنی، شالا کوئی ݙکھ نہ آوی نبی دے محب کنے۔ سکھی زندگی کوں اللہ دے راہ وچ خرچ کر چا، جوانی کوں اللہ دے رستے وچ خرچ کر چا، ایں سوچ کے خرچ کر جو جوانی ݙیوݨ والا ہی توں ہے، ول جوانی کوں بڑھاپے وچ ڈھالݨ والا ہی توں ہے۔ سارا کجھ تیݙا اے پیا، جݙݨ ایں راہ تے سوچ کر کے ٹر پوسیں، ول حالت اے ہوسی، محشر دے میدان اچ خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا؟ ول تیݙا اللہ خود تیݙے کنے پچھسی۔ ݙس ہاں، توں کیا چاہندیں؟ ݙس تاں سہی۔ تیں جو میݙے حکم دے مطابق زندگی بسر کیتی ہئی، تیݙا کیا سوچ ہے، تیکوں کیا پسند ہے؟ جیڑھے ویلے بندہ سݨسی، ایمان نال ݙساؤ، او کیݙا خوش نصیب ہے جیندے کنے پیدا کرݨ والا ٻیٹھا حکم کریندا ہووے، منگ ہاں، کیا منگدیں؟ دنیا وچ ہتھ ٻدھی کھڑاں، میری بات دا اختتام تھیندا پئے، کیونکہ ٹائم اتوں 10:30 دا چڑھ ہے۔ انشاءاللہ فکس 10:30 وڄے ختم شریف پڑھا ݙتا ویسی۔ اللہ دے حکم نال ختم شریف شروع ہوسی۔ ٹائم دی پابندی او قوم کریندی ہے جیڑھی باشعور قوم ہوندی ہے۔ اللہ پاک تہاکوں جس مسلک نال، جس جماعت نال تعلق رکھݨ والے آئے وے، سلامت رکھے۔ میرے سلام ہن۔ محبت نال سݨدے وے، ذوق نال سݨدے وے، اللہ رسول دا سنیہا دل نال سݨدے وے۔ میرے سوچ کنے زیادہ سوہݨا کر کے سݨ ویندے وے۔ میں فرقہ واریت تے لعنت بھیڄینداں، مجمع رلا تے نبی دی ذات تے درود پڑھوے۔ اے ٻہوں وݙا وظیفہ ہے۔ خیر، ایں عارضی زندگی اچ کل نفس ذائقۃ الموت، موت دا پیالہ چکھݨے۔ اینکوں عملیں نال کڑوا نہ کر، او بد عملی اچ کڑوا تھی ویسی، عمل سوہݨا ہوسی تاں موت دا ذائقہ مٹھا تھی ویسی۔ اللہ اوندے وچ مٹھاج پا ݙیسی۔ اور بزرگ فرمیندن، جیڑھے ویلے نیک بندے دی روح قبض تھیندی ہے، زمین تے ککھ وی اوں بندے دے فراق اچ رووݨ پئے ویندے۔ ککھ۔ نیک دے جدائی اچ، فراق اچ، فوت ہووݨ اچ زمین دا ککھ روندے۔ نیک لوگ ݙسیندن جو اسمانیں تے اݙݨ والا پکھی نال روندے۔ اللہ، ایہو ہک تاں نیک ہا جیندے پساؤں علاقہ وسدا پیا۔ اوندے عمل کیا ہن جیکوں زمین دا ککھ روندا پئے، اݙردا ہویا پکھی پکھ روندا پئے؟ اوندے عمل ایہے ہن کہ کݙہیں نماز دی خاطر سݙا جیڑھا اذان دا آندے سݨ کے غفلت نہ کیتی ہس۔ جو چلو ہݨ تاں یار آیا ٻیٹھے، ٻہوں دور توں آئے، بڑا قیمتی وقت ہے۔ اللہ دیا بندیا، یار کنے نماز دی تیاری کوں گھٹ چا سمجھیں۔ اللہ دا سݙ گھٹ ہے، تیݙے یار دے جیڑھے وقت لمحات تے گفتگو ہے، ٻہوں وݙی قیمتی ہے۔ ایں ذہن کنے آپ کوں بچا چا۔ اللہ دا او وݙا سݙ ہے پیا، جئیں کائنات کوں صرف لفظ کن دے نال بݨا چھوڑے۔ کن لفظ نال۔ اوں رب دے سݙ کوں کنڈ نہ کر۔ کلہی قبر ای، کلہا حشر ای، کلہا سوال ای، کلہا جواب ای۔ ایں سوچ تے نہ رہوں جو اڄ تاں میݙے چھی ٻانہہ ٻیلی نوجوان تے نینگر تے ہٹے تے گھٹے پتر کھڑن تے۔ ایمان نال ݙسا ہاں، جیڑھے ویلے اتنا اولاد دا ابا دنیا کنے ٹردا پیا ہووے، کہیں کوں پتریں بچا کیتے سݨیے وے کتھائیں؟ جے جیݙا میکوں تہاݙے نال پیار ہیں وجہ توں زیادہ ہے کہ تساں پچھلے وسریاں ڳالھیں یاد کروا چھوڑے نے۔ سدا جیوو، اللہ تہاکوں دیر گاہ سلامت رکھے۔ جیڑھے ویلے عزرائیل نے، چلو بات مکاواں، عزرائیل نے جݙݨ پچھے نا، اللہ فرمائے، ایندی میں حفاظت کریندا رہ ڳیاں، تیکوں تاں پتہ کائنا ہا، اے بدبخت فرعون دی شکل اختیار کر ڳیا۔ اللہ اکبر، اللہ۔ اللہ پاک دی بارگاہ دے اندر عزرائیل پیغام تے سݙے دا جیڑھے ویلے حکم تھی، اللہ فرمیندے، اے درخت توں پتا ترٹ کے تھال اچ آ ڳئی۔ ایندا ناواں ہی آ ڳئی، ایندا علاقہ ہی آ ڳئی، ایندا گھر ہی آ ڳئی، ایندا لکھیا ہویا مک ونڄݨ والا ٹائم we آ ڳئی۔ چا پت پڑھ، پہنچ اوندے کول، جیندا دنیا کنے ناواں مک ڳئے۔ ایݙوں سارے وارث کٹھے تھی تے شہد ملیا پاݨی پئے پلیندن۔ جیڑھے ویلے پاݨی منہ دے اندر پاتے نے، او تاں سکرات دے ارے وچ لڳا ہویا ہے۔ او عزرائیل دا وار جھلیندا پئے، او تند نال تند پیا وجود تھیندا ہے۔ منہ وچ شہد ملیا پاݨی سٹیا ڳئے، منہ دے اندر ڳیا ہے، او ہک غلال ایݙوں بݨ کے نکل ڳئی ہے، ݙوجھی غلال ایݙوں بݨ کے نکل ڳئی ہے۔ اللہ آکھن، راز کیا ہے؟ ایکوں پاݨی ݙیوں تاں پاݨی نکل ویندا ہے، ایکوں اساں شربت پلاؤں تاں شربت نکل ویندے۔ اللہ، ایکوں اساں ݙدھ ݙیوں تاں غلالاں دی شکل اچ ݙوہاں سائیڈیں کنے لڑھ ویندے۔ میں قربان قربان ونڄاں۔ میݙا مدنی کریم فرمیندا ہے، تہاکوں پتہ کائنی، دنیا دا تاݨا پاݨی ایندا مک ڳئے، ایندی زندگی دا اختتام ہے، ہک قطرے دی گنجائش ہی کائنی لکھی ڳئی اللہ دی دربار دے اندر۔ اللہ پاک نے ایندا غلہ مکا چھوڑیا ہے۔ او غفلت دی نندر کرݨ والیا، جیڑھے پاݨی دے نال میاں جی ساکوں غسل ݙیوݨا ہے، کیا پتہ او پاݨی زمین دے ڳل دے اتے ہی آ ڳیا ہووے۔ جیڑھے کفن کوں نال ساکوں قبر وچ پا ݙتا ونڄݨا ہے، کیا پتہ او کفن دا دھاڳا فیکٹری وچ پہنچا ہووے، او کفن دے کپڑے دی شکل وچ بݨ تے فیکٹری کنے نکل تے دکان تے وکݨ آ ڳیا ہووے۔ جیڑھے صابن نال ساکوں میاں جی غسل ݙیوݨے، کیا پتہ او فیکٹری کنے بݨیا ہویا صابن بازار وچ وکݨ واسطے آ ڳیا ہووے۔ جیڑھے پھٹے تے ساکوں لٹایا ونڄݨے، کیا پتہ او پھٹا لکڑی بݨ جڑ چریج کے پھٹے دی شکل وچ تیار تھی کے مسجد دے وچ رکھیج ڳیا ہووے۔ کیوں غفلت دی نندر کریندیں؟ ہک تے ݙو کرݨ دے چکریں وچ، ݙو توں چار کرݨ دے چکریں وچ ہیں پئے، لیکن غفلت نماز کنے، غفلت قرآن کنے، اور غفلت رب رحمان دے ذکر اذکار کنے۔ اے ٻہوں وݙا دھوکا ہے پیا۔ پیریں اڄ نہ ڳیوسے کل تاں سہی۔ اے بات مک ڳئی تے ہتھ ٻدھیا، آخری میسج ایہو ہئی پیا۔ لا گھنیں سوہݨے قرآن دے نال دل، لا گھنیں دے نال محبت۔ دنیا دے قیمتی موبائل ہتھ اچ کائنی سجدے۔ اللہ دا قرآن چا چا لوگ ݙیکھݨ کھڑ تھیندن۔ خوش بخت بندہ ہے جیندے ہتھ اچ رب دا قرآن ہے پیا۔ اساں دنیا دے وچ ای نیوز پیپر تے اعتماد کریندے ہیں، اساں موبائل دی خبر کوں سوہݨا کر کے پڑھدے ہیں۔ موبائل ہی ݙاڈھا پیارا ہے، خبر اخبار ݙاڈھا پیارا ہے۔ اساں رب غفار دی کوئی قرآن والی خبر تے توجہ کائنی ݙتی۔ جیڑھی خبر صحیح ہے، جیڑھی خبر سچی ہے، جیڑھی خبر ساݙے عملیں دے رستے سوہݨے بݨیندی پئی ہے، اساں او خبر دو، اساں فیک خبریں دے اتے توجہ ݙیندے ودے ہیں۔ اساں سوشل میڈیا تے خبریں کوں اہمیت ݙیندے ہیں۔ بھل ڳئے ہیں، رلی ویندی ہے زندگی۔ اساں سچی خبر پڑھوں ہا جیڑھی رب رحمان والی ہے، ساݙی زندگی سنور ونڄے ہا، ساݙے اڳلے معاملات سوہݨے تھی ونڄن ہا۔ لوگو، ساݙی موت ہی سوہݨی تھی ونڄے ہا، ساݙی قبر ہی سوہݨی تھی ونڄے ہا۔ اللہ پاک دا ہر وعدہ سچا ہے، سچا ہے، سچا ہے۔ یقین منو سڄݨو، جئیں قرآن تے نماز نال دل لائی ہے، اوندی قیامت دے ݙینہہ تک اللہ ٹٻی وسدی فرما۔ برکت قرآن دی، رب کائنات اپݨے حبیب دا صدقہ، میݙے چند منٹ دے معروضات اپݨی پاک بارگاہ وچ اللہ قبول فرماوے۔